السلام عليكم شباب، شلونكم؟ شلون الصحة؟ وياكم الي بي 80. اليوم عندنا 2,000 years later. اليوم راح نرجع للسلسلة المحبوبة عندكم واللي انا ما احبها صراحة. المهم راح نلعب لعبة Lucky لعبة، العفو، Lucky Block ب CubeCraft. لا تنسون like والاشتراك، ويلا نبدي. okay، اول خطوة نسويها ندخل هيجي ناي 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 ناي. okay. وصليل الصوارم النشيد الهباد فبين قد حامي. Muchas gracias, afición. Este es para vosotros. What's the It's the motherfucking D-O Double G. Snoop Dogg. والله لقطة خرب، انه ايش قد لوتي. شو من ولك هاي الجزرة ملعونة، بس لو تسكت ترى مطلقة معرسة ببيت ابوها. المهم شبايباتي الغالين، بس هو والله لوتي، شفته شلون طار عمي؟ هاي لو اني والله ما اطير هيك عمي، كارثة هذا. Okay، نبدا. الناس عبالة راح اعوفك، والله ما اعوفك لو دروعتك full armor. Okay، ريد توقع الحمد لله. ويا بلوكات الثلج الجميلة ناخذ هذا نبوش، حتى لو دروعتنا معفنة. ارجع ارجع، عوف البشر. هي اللعبة ترى تقتلني، بقت على هاي السالفة. اوه، ender pearl، خرب اني. Oh my God، okay، ender pearls اعطيني اياهن. جيب elevator، وال elevator هم يفيدني. خلنا نطفر على الحج الغالي. شنو هذا؟ okay، pickaxe يا اخي ولي. شوف شلون انحبست. لا مو هسه خي ولي، خل اخذ ال diamond، ناخذ ال diamond. بقى بس اريد crafting table على مود يصير، اكيد بما تفكرون بالحج ملك الاسلحه لحد الان وبلا منازع. لا تقول ال netherite، قلبي سيف ال diamond، سيف ال diamond، ال diamond وينك يا دايموندي؟ تعال انقذني. لو يوم عفن حرق الدنيا. مو هذا ردي الك، رديت الجميل يا حبيبي، بس خل اسوي لي بس يا حبيبي. Okay، بس خل اسوي لي سيف diamond شباب. شوف، شوف هيك، شوف هيك، بس عندي هيك وما يتعاركون وما يدرون عند ender pearl اقدر اطلع. لا يا حظي يا حظي، شنو هاي؟ انا في حرق سلطه، انا الدنيا. في كبير، امك انت، ابوك انت، شنو هذا الكلام؟ حيوان كلب انت، كلب ايه، دم هذا هذا. لا اله الا الله. المهم شباب، اذا افوز game هذه المرة، ما اتذكر انا فزت ذاك ال game، عود قولوا لي بالتعليقات. المهم اذا فزت game هذه المرة، يعني هاي المرة العفو، اذا فزت game ف هاي السلسلة راح افتحها للابد وبعد ما اعيدها، يعني جوز اقطع، ما عندي شي نشره غير هاي. Okay، سيوف، اريد سيف diamond، سيف diamond بشرفكم. نسيت ما عندي ستيكات. وين الخشب؟ الخشب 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 الخشب. وهذا axe، انا صدق مخبل. اعطيني axe، اعطيني axe، اعطيني axe. Okay، ايش فيه هذا؟ ايش فيه؟ انشلب عليه. يا ربك، يا الله، لا خرب. ان شنو اريد هسه؟ يو، راح نرجع لنفس القصة. ناخذ هذا، وش لهذا. شوفوا التشتت والش اسمه. صنعت اثنين crafting table من ورا المعفن. بس خل اسوي استكات يا اخي غير يصيرن. سويت اثنين crafting table، اخرت ام العملية. okay، خلينا نطلع من هذا المكان الموحش. okay، سيف diamond بسرعة، سيف diamond، يلا يا حبيبي، يلا ادفر. شنو هاي يا عمي؟ سوي طريق، يعني شايفين الجزر الحوالي؟ هاي جزيرة، ذيك جزيرة هناك، يعني هاي الجزر كلها اختار جزيرتي. ما اعرف، هيك هيك يحبوني. يعني انا ايش قد محبوب عند هذول اللاعبين الخايسين. حقود. يا تريسر يا الحقود، حقود. انا ادري انا ليش صدق ما سويت ذاك المدفع؟ مو عندي TNT، خرب يا اخو، كان بعيد. يلا المهم شباب، هذا الحظ، هذا الحظ يا شباب. شو نسوي يا شبيباتي؟ هاي لعبة ماينكرافت. هذا ايش فيه؟ أليس كذلك؟ لا يكون يتعاطى شيء ولا غير. okay، شنو هاي؟ بكي شي بحظ يا الله. okay، شنو هاي؟ اوه، shotgun بوز، يعني جيد. okay، سيف gold شنو فرق عن سيف الخشب؟ ما ادري، يمكن اسرع شوية يمكن. اوه، ما احتاج مدفع مال TNT لان عندنا واحد هسه. لا تقول لي مات، هذا ما مات. ايوه، الثاني بعيد، على شنو ارميها ما ادري. اوه، صار عندي اثنين مدافع. المهم تشيك هسه هاي المنطقة عندي. والله هاي مال بناء، لا لازم ابني. وانا ما شاء الله حظي ويا البناء زبالة. شوف شوف، انت مو تشاهد، شوف شوف انا شلون ابني، ايش قد م noob ما ادري، كلش بطيء كلش بطيء. يعني اذا شافني واحد يما ابو سترك. شفت شلون؟ والله اخترعت. يا الله يا اخي، يلا يلا يلا، انطلاق انطلاق يا اخي. يا ريت ردات فعلي قبل لا اوقع. ولك وش صار؟ الدنيا صارت سوداء. okay، اوه okay، هاي شنو هاي؟ هاي شلون ضربة ما لها فايدة، مو بعيدة مداها، مو بعيد. خل نفجر هذا الاخ، خاف اوقع اني، هي هنا المشكلة. يا زلمه، يا زلمه، موت يا زلمه، موت. أوف، يا البخت يا البخت الشايلة انت. موت. حتى هي يا اخي بخت، يلعن ام البخت الشايلة. شنو انت؟ ولك هاي لو خرب يا اخي، هذا الحظ، ما حد عنده هيك حظ يا اخي. المفروض ال TNT تطير فوق راسه تكتله. لا، اوه okay، بعد راح اقدر اعيد الهجوم. يا الله، هالمرة بي ولو. شوف شوف المكان ماخذه، والله بي استراتيجية اللوتي يا اخي. المشكلة ما عندي بلوكات، ما اعرف شو اسوي شباب. راح اضطر امشي ويا هاي البلوكات الطايح حظها، الاموت منها تقريبا، كلش اموت من هاي البلوكات، بلوكات العسل. الوقع بيها راح يعرف ليش اكرهها، راح يعرف لما ما يلعب ماينكرافت وما شاف هاي البلوكات. احسن لك لا تلعب ماينكرافت، خصوصا هذا ال mode لعبة نفس انا لعبة هيك بتونس. اوه، لك خطة خطة، لك يا معفن عبرة. إيه. اوه، لا طيح حظك بلوكات العسل. دم هات هات. اوه شباب شباب، نهاية مو تحدي وانما السالفة التعبانة هاي نهايتها يا شباب. انتهينا، خلصنا. بعد ما انشر عن هذا ال mod الدور ابدي بمودات جديدة. bye bye. لحظة، مو هيك مو هيك، هيك احلى. bye bye.